عرش جي سامو اللہ تعالی دکھائے تو چہرے تے ان بندے کی محبت سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مسجد میں جے فقہ دا امام ہے ڈاکٹر غزر او غوث پاک جی مجھے قبرے میں آیا انہوں نے یہ حدیث میں تو بجائی پان کو جے قیامت دے دی بندو گزن دو تے رب جترا دا باون لا الہ الا اللہ پڑھے ہوندو او لکھ تو ہوندو تے بندے کی محبت چہرے ہوے بندے ثوابی ہیں جے جنت میں گزن دو اسی طرح کو جنت میں داخل ہو سبحان اللہ